أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین، آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ سورۃ المجادلہ کی آیت نمبر 7 کی مشق کریں گے۔ اس مشق کے اندر ہم آپ کو لفظ بلفظ پھر پوری آیت سکھانے کی کوشش کریں گے۔ اگر آپ میں سے کوئی بھی شخص ہم سے آن لائن قرآن مجید پڑھنا چاہے تو ہمارا نمبر اسکرین پر موجود ہے، آپ اس نمبر پہ رابطہ کر سکتے ہیں۔ آئیے سبق شروع کرتے ہیں۔ ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير۔ اب پوری آیت پڑھتے ہیں۔ ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير۔ آمنت بالله صدق الله العظيم۔